wareedhe inaad dhunbeesho waanu kaa weyne arin kalena waa lahaa waaye guraan doonaya inaan iibiyo guri haye guri maka madaale war guriga waxaan ku jiray dhowr iyo soddon imika soddon iyo sanad baan ku jiray dabergi waddanka lagu soo noqday ilaa berga waa iskaga jiray waan iibinayaaba guriga ha waan iibinaya wasiirka wasaaradda howlaha guud iyo guriyeynta dalkani jamhuuriyadda somalilan mudane cabdirashiid xaaji ducaale qambi ayaa go'aamada ka soo saaray ku tagrifalka dhulka hantida guud ee ka dhexeeya ummadda somalilan waxaana uu wasiirku shacabka u soo jeediyey inay ilaaliyaan dhulka danta guud mid dhisme iyo mid dhulbannaan intaba isagoo wasiirku sheegay inaanay aqbalaynin cid si gaara u sheegata dhulkaasi lagana hirgelin doono ayuu yidhi arrimaha dadka ka dhexeeya wasiirka wasaaradda howlaha guud iyo guriyeynta somalilan hadalkiisa sii watay ayaa sheegay inay dhowaan bilaabayaan diiwaangelinta dhulka iyo dhismayaasha danta guuda wasiirku waxa uu ku wargeliyey cid kasto ay khusayso inaan la qorshayn karin dhul dan guud ah oo aanay wasaaraddu ogeyn isagoo sheegay inay tallaabo ka qaadi doonaan cid kasta oo hawshaasi isku dayda waana kan isagoo arrimahaasi ka hadlaya haddaanu nahay wasaaradda howlaha guud waxaanu shacabka reer somalilan u sheegaynaa in ay ilaaliyaan oo aanay ku takrifalin hantida dowladda hantidaas oo ummadda ka dhaxaysa taasoo ah mid dhisme mid dhul dan guuda waxaanu la socodsiinaynaa in ayan ahayn sida loo bililaqaystay iyo sida loogu takrifalay inayan ahayn wax suuragal ah inayan ahayn wax ummadda dan u ah inayan ahayn wax dowladda dan u ah inayan ahayn wax shacabka somalilan dan u ah taasoo ah wixii hanti dowladdu leedahay ee dhul ah ee dhismo ah ee ummadda ka dhexeeya inaan cid gaar ahi ku takrifali karin la socodsiinaynaa ku codsanaynaa maayrada dalka in dhulka danta guuda wixii loo yidhi dan guud uu yahay inuu ummadda ka dhexeeyo in masaajid laga dhiso in iskuul laga dhiso in xafiisyo dowladeed laga dhiso in xabaala laga dhigo in masaajid laga dhiso sidaan sheegay taas oo macnaheedu yahay dhulka marka la leeyahay dan guud weeye ku takrifali karta oo gaarihi aanay jirin dhowaan waxaanu bilaabi doonaa insha allah bismillaahi kariim diiwaangelin aanu ku diiwaangelinno hantida dadka ka dhaxaysa ee dowladda ee shacabku leeyahay ee ummadda ka dhexeeya dhul aanaan goobjoog ka ahayn lama qorshayn karo dhulkan beeraha lagu sheego ee qorfaha ah ee aan waxba ka samaysnayn ee beeraha lagu sheego waxaanaan ogeyn lama qorshayn karo waxaan mas-uul ka nahay dhismayaasha dowladda waxaanu mas-uul ka nahay wax allaale wixii ummadda somalilan hanti ka dhexeeya ee dhisma ah ee hanti maguurto ah dhul bannaan oo dan guud ah waxaa mas-uul rasmiga ka ah wasaaradda howlaha guud la-aantayna cid qorsheyn karta iyo cid dhalangedeyi karta iyo cid wax ka qaban karta ciddii wasaaradda howlaha guud oo aan war ka hayn ku takrifasha dhalangedida dhisata
si kala u isticmaasha waxay ku cadaanayaan inay yihiin dembiilayaal ummadda waxyeelo u geystay sharciga aan la herkeeri doono maya maya adiga wuxuu ka hadlayaa haddaan gartay dhulka bannaan buu ka hadlayaa maxaa ka dhisan buu yihi ma odhanay ka baxo nafkiisaa ka been abuuran aa dhulka bannaan buu yihi haryaale halka meesha wara baagtane war layskama haye anigu waa layska tegayaade hawl yar babaan leeya anugu qolaan la ballansanahay
أفرت كم أودي أو أفرت كل أورت دولة نوية كلها لش ما بيحب قصي هذا لك لا المدى ويد الدولة هذا يسوي سارة أريمه موجود أريمه سارة دولة موجود يوا قالوا الخبرنا اليوم حاسين كهذا ليس هذا الخبرنا هنا نروح رقم واحد صرطة مراقب حقيقي يقار حاد واحد كبير وقنوع ما عندي يا وراقب جورجاء واروح مكوشة قلت دلك النوار تقع ما دي قرنية هو قرنية هذا ورقة دوي سوام يو دت كين ما ها يربى دي على استعمال أو إكريمن يا كلاغرشو يا وراقو دت كين وحوي يا وحبي ويسكر وقول شرف قول شرفي قول شرفي ورقة ما تيران ورقة ما تيران أنا قيمك دولة هوس عنك صعدة وقول شرف بجاري وروح كايب سري دولة هوس عنك صعدة ما حات دولة هوس عنك صعدة هذا واحد دوني يا وين الليلة ورا ذا واحد دوني نم نم الله المعه وااا الليلة واحد دوني يا الشرفي كسره بير هالكاسو مجال السوق عدو عن ليه هاي هاي بيرتي هذا بدنا الشرفي كم كبر حي لا كول لبا سال عكتر ما قريش ما يا ما يا ما يا واحد كلا سارتا دولة هوس عنك صعدة يا بير ما حي سوق أنا يا هولا كود بالله مريم مركوري هؤلاء جودة وارجودي ما هو حيو وارجود كيو بيرتي سوما وبيرتي أقولك سو قاعد مجالد ما هي دولة هو سو تيميس مركو هؤلاء جود بالا ماريا تمنى حد أو بس إذا جود دولة جهوسية هؤلاء جود أي سرعة مركا هؤلاء جود ما حكتونا تو واحد قدو سفيه بيك صارس ما هي ولا النظامين يا كل كيبل لك النظامين هو إسكال الأمسية هاي ماي والله أودني ماي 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 واعز متى ما قال لنا مساري وريني سيبو هسه ورقي انجليزي انغو اي وريني كليه وريني حدنكي وين هي ورقه اي سو اي وحاس ما قصيا هولها كود دوله تواصل معي قبل انسان مركي ان اثارت هولها كود اي نظامسه ات كلا سارتو دولكان اي يدونا ازراعس مركي دن كود با لاغا غوستاي دوله هوس دن كود بي دوريس او يا غاس كبي بي سيدي ما يم ور وحاس ور وريا سودين كوينا وحل بي بي سن يا متر هي هسي واني والله بدك جود وسارد هولها جود ان لا سو مارين شرعي هذا ما سيدي اورن اي غوم تنت جود تنت جود وحا لا سمينا يا مساجتا لا غديسيا منعامدا لا غديسيا باهيا بلشد وحا و باهانتي با لو قوباني ويا ديسيا تو وسار هولها جود وسارد هولها جود ما يدا كو شغله يدا كو شغله وحن متولده هوسه كامل بدك جود بان كو يا دولته هوسه ني وانو دن جود بي دوني ساي دولته هوسه ما قصيصة هولها كود هان ولا صوم هولها كود مركز صوم مرتو أي دور ده سويت جيس يا رب واحد كذا كذا هي قوم هولها كود بس صوم بيرد واللي أنا كدولة وسأنو قيني ورطة هيدا ما له يحمق له يحمل الديوان قل لي ما قلني أنا الديوان قل أنت ده كان مخلص وكاس ديوان قل أنت واحد ما تقول كذا ديوان قل مخلص قل كبل ما أنت لو هذا تكيب على ديوان قل لي ما له على كل حال معي بدور ده وسأتك هم تجي إيه إيه وسارة هولها كود كهري كهري مركز كهري صوم يا الله صورك حينيا مايا وريا صور رعب على هذا صور رعب هذا البروسيس بي واحد مريس واحد واحد اللي يسكع عري ما دول كان واحد ولا ما هو يما شرعي عصوبة صوب حيبة سوى شرعي بقى اللي هيرك اللي يا وشرعي تلك ويا اللي هيرك اللي يا ولا راعية تانو واحد مغلي شرعي قال يسبرية وشرعي تبقى أنا قال أقول بلا بيا وكاس يا مايا قال يسبرية شرعي جيب الله تدك ولا دول كوا اللي تدك ولا ديوان قلي ولكن هو كان يداري هي دتك دتك هي دتك ما ولا دتك دول كانوا دورشان غلين اك ورتنت كنت وامت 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 ها انت كنت ايغو ما يدوني انت كنت وامت هؤلاء كنت باكا وكيا كمسؤوله كمسؤوله هدو دوله هوسيه وحن ما كان قسيه وردي وقت من زيت انا قاعد مو حنا ولا كنت هؤلاء كنت مايا وسدي مخينا كانوا كوشين وردي ماشي المغاره ما مشو ما يربا ما مرو ماشي المغاره تون بلينك بغاني واهو ما يركن يدورة الهوسية وحن وأساس يقول لقمة مارو. وارو. ماشى وح لقى وضع. ونم كده ما كان عقلك يفكري. دند جود من الشرشي. ها. قار. استكلام. حتى يدون. حتى يدون. ها. إمك الدولة دي هولها جود بأكمل مسؤولة وحيد أنت جود. ها. وهذا قشين. أبسلي. هذا فن. اللي هذا الكوان وكلا دك دك هيني. هذا فن. اللي هذا الكيبان وكلا دك دك هيني. من المات كلا دك دك. يا هي. وح كرو أي ده هذي. واتنو للي دولك الدولة دي قريها هنيا وحن لما يبي كرو لما دلي بدلي كرو لما كرا بدكوتي ريسا ومبالي واضحين ريسا سي دولك الدولة دي أراحاتو أوي بك دولك تدك الشعب كابو قعدتي سكوتي ريسا كاقنو مكوتي رابركا هو الله حاريو سيو من النس كل يعني قصيدة ما هي وحباك بدلن وحباك بدلن لكي سوحي دولك دولة دا قعدتك وحي ريسا كاقو كايب سني مركا دي مكسفية كساري هولي قوتك الدولة دا قصيدة كاقو
السلام عليكم. عليكم السلام. إن أدر سو دنيسته وأذن ماها. هذا هو يسجل محاولات به. إن ما هذا هو حويا ووزارة ده ولها جود. يا. بري وحلقات دون يا حفيز كوزارة ده ولها جود قبلك. وأربعة يقول على محاط هاي. بري وحلقات دون يا حفيز كوزارة ده ولها جود قبلك. وما كان وزارة ده ولها جود محاين هكوف على سعي لقدر يساعد. أدر هل حفيز كان جوجوش يجي دونا بري بعد ما نسا إن شاء الله. معكم حياتي هلمك وزارة ده ولها جود وزارة ده ولها جود حفيز كذا كل هذا هم قال هذا بري صباح كالي سديت الصبح نيو سلام عليكم عليكم السلام عليكم شو يقول رمادة؟ أنا عارف جلوه نعسين هذا روح ما شاء الله مقولة دي هذا شيء ماتي هذا الاستوى هذا هذا الاستوى هذا الاستوى هذا ما نقول هذا هيا أنا وياي ما لفت عيا ما حيقول ده ولا يجيب بقولة ده وحريص كم قال يسوق لي إيه واحد مبوي يعني إن أنا لسه عطوم ويا ما مهما إيه هو وزارة له ولا حد بيحده إيه بيقول له هيا هيا إيه أنا لو حد هاي إيه أنت كوش ده ويا هني ولا هيا ما هو واحد مبوي يعني إذا الفلوس عطوم ولا ما مدينا يعني خلاص أنا أعرف أن هذا المكان هو أنا رحت مركو روا اللي سامي دولة تنطل كريم كهاي سطع إسمال لا لا يلعبه أنا بقول يا إيه هاي كل شيء رو دولة يهرب علي الحكومة دي الله من حريص عش محمد سيادة رأي أيها وضيع نستي أيها كل شيء هاي بري وضع كرسو قريبا قفصة سيدي يلا ما تسنى دوت ما كل شيء كوبي مركو هذا الدماء قف قريب مودي هاي مخلط من هذا حكي درست هذا رسفانو هاي سيدات مودي مهاري واحد قاعد تكوها يسواها انت شعب وما دعنا يسرع شعب كيري ما وهنتي تولدات عبر حديقة الكتاب وانا مريبك هو البنية إلى إيبين وإحباء أنا كيب وليلين بعيدة تكويش حد ما فهمت وليبا شيخ الله عن السمياش يعني ما عصر هيا وزارة ده بصر بسيسا أول مرحة إن النور إلى وعجسان ما فهمت أريد أن تقولين أنا يفضل ما تعرفه. لا يا رب يفضل وتميل يفضل إذا ما يحبي ويديني. ما يرد ما يفضل وياه. إيه غاسكوراني والسديد اللي بعده تشتري قولي لي. وارجوري. عروض يا عروض لا يبع عروض عليه. قولي توليد ميه.
dawladdu waa teegdi madaxal baa doonaysa mudo waanu dhaxalle sidaad mooday ba fahm bay waxaan u baahantay waa hanti dawladeed saasaad yeelaysaa danaysto waxa weeye anagu dawladaan wuxuu haydaa ma jirto hay dalkana adan anagu fadqala alla uma jeedo gurigan caruurtii lagu dhalay baa caruuraay adeer waxaad yeelaysaa danaysto magacaagii ka muuqataa waxaad tahay indhaha taagtaagaysaa annagu awaamiir dawliya baanu ku siinay haddii aad fulin weydo tallaaba laga qaaday war dee dadkii waddanka qabsaday baanuna annaga xaggaad noo maysaa daga soo galooja waraal ahaanina way ku soo gaadhaysaa awaamiirtaa dawligaa inaad fulisa baa kugu waajibay waarad ereedheesho da wax kalaa ka dhici doona halkaasoo wax kalaa ka salaqlay ma dhacayaana wax khayr laa dhacaye orod mawacida wax ka qaada danaystow aadano sifo sharciya baa lagu marinaya sidaa doonaysana arrintani ma noqonayso waa ruux ma kuu sheega ismaaeena walaalayaalow dhulka dhulkeena dhulkeena neefsanee dhisaay akura dhisee dhisaay